السلام علیکم دوستو، کیا حال ہن تہاݙے؟ ٹھیک ہیوے، فٹ ہو، خیر ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کریندا میݙے سبھے سڄݨ ٹھیک ہوسن، خیر عافیت نال ہوسن۔ دوستو، کافی طویل عرصہ تھی ڳئے اساں ایں چینل تے کائنا آئے ہاسے، تے کوشش کریندے پئے ہیں یکا ڈیلی بھئی کوئی نہ کوئی ویڈیو لازمی بھیجی رکھوں۔ تے دوستو، مسئلہ ہے کہ چند مجبوریاں ہوندن جیندی وجہ کنے ویڈیو وغیرہ اپلوڈ نہیں سے کر سڳدے۔ کوئی مسئلے مسائل ایہو جیہے ہوندن، بلکہ ہر بندے نال ہن پئے، اے نہیں ہک میݙے نال ہن۔ تے انشاءاللہ ڈیلی بیس تے ویڈیو بھیجیندے رہ ویسوں۔ آئندہ واسطے مطلب ہر سنگر دے، ہر ایں چیز دے، تساں جیویں ساݙے نال محبتاں ونڈی رہندو، ایویں ونڈی رکھسو۔ ساکوں کمنٹ دے وچ ݙسی رہ ویسو جو بھئی کیا ویڈیو کینجھی ہووݨی چاہیدی ہے، ولاگ ہووݨا چاہیدا ہے یا ہووݨی چاہیدی ہے کوئی سنگر وغیرہ۔ تے اللہ پاک سب سلامت رکھے، وسدے رہ ونڄو، انشاءاللہ حاضریاں وی ݙیندے رہ ویسوں۔ تے اے چند منٹ دی حاضری ہئی۔ اساں کہ دوست نال سلام علیکی کر گھنوں تے پتہ کر گھنوں جو بھئی اڄ وی ساݙے نال اوویں محبتاں کریندن یا کائنا۔ تے کمال محبت ہن دوستو، A1 Saraiki کوں سبسکرائب کریندے رہویندو اور ایندے نال ڈھیر سارے محبتاں ونڈیندو۔ ساݙے دوست وی ہن، سنگر ظفر عباس گرا صاحب، حنیف سانول صاحب، اور کافی حد تائیں جیڑھے وی ہن ساݙے نال، سارے نال دعا سلام ہے پئی۔ انشاءاللہ نویں سانگ آندے پن، او وی اساں تساݙے پیش خدمت کریندے رہ ویسوں۔ تے ایویں تمام دوستیں نذر ہک بند جو ہر واری واریاں میں ہرداں، ہک واری ہر تیکوں سدھ پووے۔ ہر واری واریاں میں ہرداں، ہک واری ہر تیکوں سدھ پووے۔ سدھ پووی اڄڑݨ کیا ہوندے، گھر تھیوے بر تیکوں سدھ پووے۔ آدھی تیݙا کوڑ دا رووݨ ہے، ایویں ٻاکاں بھر تیکوں سدھ پووے۔ میݙا خالد ول احساس تھیسی آ، ایویں توں چا کر تیکوں سدھ پووے۔ اور بے آسرے کیویں جیندے ہن، ݙیکھیں سیت دے ہارے لوک کݙائیں۔ بے آسرے کیویں جیندے ہن، ݙیکھیں سیت دے ہارے لوک کݙائیں۔ تیکوں یاد نہیں تاں آ ویسن، تیکوں آپ وسارے لوک کݙائیں۔ تیݙیاں دھائیں ݙیندن یا دعائیں ݙیندن، تیکوں خالد سارے لوک کݙائیں۔ ملے وقت کݙائیں، آئے وقت دا شاہ، ݙیکھیں وقت دے مارے لوک کݙائیں۔ دوستو، چند مجبوریاں ہن، تساں کوں پہلے وی میں عرض گزاری کر چکا ہاں، ہݨ وی کریندا پیا ہاں، جیندی وجہ کنے اساں چینل اپݨے تے ناسے آ سڳے۔ تے ہݨ انشاءاللہ اللہ دے پاروں خیر ہووے، ایویں دوستاں نال محبتاں ونڈیندے رہ ویسوں۔ جیویں تساں اساں نال محبتاں ونڈیندے پیو، ایویں محبتاں ونڈیو۔ تے اساں وی انشاءاللہ کوشش کریسوں جو تساݙے ہر فرمائش تے پورے ہوسوں۔ تے اللہ پاک سب سلامت رکھے، تا حیات خیر ہووے تساݙی، جتھ پیر ہووے ہے دوستو، اتھیں خیر ہووے ہے۔ انشاءاللہ ولا نیکسٹ ویڈیو دے وچ بٹ لیسوں۔ تے تساں ساکوں ایں ویڈیو دے وچ کمنٹ کر کے ݙسیسو جو ولاگ وغیرہ جیڑھی چیز وی ہوسی، تے تساں ساکوں ݙسیسو، انشاءاللہ اساں تساݙے کوشش کریسوں جو ہر فرمان دی تعمیل تھیسی۔